سے تربوز تا تا تا، تے سے تارے تا تا تا، تے سے تارے تا تا تا، تے سے تتلی تا تا تا، تے سے تتلی تا تا تا، تے تے سے تربوز تا تا تا، تے سے تربوز تا تا تا، تے سے تارے تا تا تا، تے سے تارے تا تا تا، تے سے تتلی تا تا تا، تے سے تتلی تا تا تا، تے تے سے تربوز تا تا تا، تے سے تربوز تا تا تا، تے سے تارے تا تا تا، تے سے تارے تا تا تا، تے سے تتلی تا تا تا، تے سے تتلی تا تا تا، تے تے سے تربوز تا تا تا، تے سے تربوز تا تا تا، تے سے تارے تا تا تا، تے سے تارے تا تا تا، تے سے تتلی تا تا تا، تے سے تتلی تا تا تا، تے تے سے تربوز تا تا تا، تے سے تربوز تا تا تا، تے سے تارے تا تا تا، تے سے تارے تا تا تا، تے سے تتلی تا تا تا، تے سے تتلی تا تا تا، تے تے سے تربوز تا تا تا، تے سے تربوز تا تا تا، تے سے تارے تا تا تا، تے سے تارے تا تا تا، تے سے تتلی تا تا تا، تے سے تتلی تا تا تا، تے تے سے تربوز تا تا تا، تے سے تربوز تا تا تا، تے سے تارے تا تا تا، تے سے تارے تا تا تا، تے سے تتلی تا تا تا، تے سے تتلی تا تا تا، تے تے سے تربوز تا تا تا، تے سے تربوز تا تا تا، تے سے تارے تا تا تا، تے سے تارے تا تا تا، تے سے تتلی تا تا تا، تے سے تتلی تا تا تا۔